إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا صدقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم ألم نجعل الأرض كفاتا أحياء وأمواتا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين وأذل الشرك والمشركين يا رب العالمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات
الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. ابتداء سندر تمام قسم الحمد و ثنا بزرگی و برتری رب کائنات سزاوار یم وحدہ لا شریک رب کائنات تحت مسلمان اس بے اکثر پانو اکوٹے جمع کے اللہ تعالیٰ کریم تہن تے رب کریم سون سمن تے یکجائی پنے دربار قبول بے شمار خبیش بہار درود و سلام حسن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پیٹ یمو یت امت اسلام یہ دین اسلام واتنو حمد و سنت درود و سلام پت شریعت اسلامیہ یہ سو شرعیت یس مشروع کرمس پان رب کائنات اور اسلام یت تام زدن حقوق بیان کر تت تان کر اسلام مردن ہند حقوق تی بیان چاہے زد ایسن مرد ایسن بیمار ایسن صحیح ایسن تمام حقوق اسلام یہ اسلام بڑ پہچان ات سلسلس اندر امبرو تذکر کورمت یہ کتاب الجنائز پڑھان کتاب الجنائز اندر کیچن چیزن ہند تذکر گسان کتاب الجنائز اندر کیچن چیزن ہند تذکر ملان چاہے سہ پتہ عیادت پیغام ثن وفات پیغام ثن غسل پیغام ثن یا تکفیر پیغام ثن یمن تمام موضوعات پہ گئی خطبہ جمعہ پہ کت مگر چونکہ اچھے سارنی معلوم یتھے اس میتس غسل دیوان ام پتن اس میت کفنس مزن ولان کفنس مزن کت پن اس ولن سو سمجھ اس کچن چادرن اندر ولن یہ تہ سمجھ مگر یہ کفنس مزن میت بند کرت فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمخ وان ازو جلدی کران جناز پرنا کر سوال چکے کیا کفن ولت ہے کیا کا انسان کس مائتس بت وچت علماء چکمت اجازت دیوان اگر کفنس مز مائت بند وان ایسے مز پنی اہل مزن کا واریا دور سہ کافی کوشش کران کہ سہ واچا ام بروٹ مگر ہک نو سہ سہ واتان گرد تم وز یم ساتن میت کفنس مز کلوز اس کورم کیا تم ساتن ہیکوا امس میت سن بت تھ ات کان حرج ان شاء اللہ مگر بغیر ضرورت گھس نا کفن مترا پہ اخ بت وچس بیاں بت وچس بیاں بت وچس تک اس میت یہ میت ونکس محترم امس کفن تو نوئی ولان امس آب تو صاف انان امس کافور صابن وغیرہ سوری تو نوئی انان تاکہ اس یہ انسان چھ یہ گھس پاک و صاف گھن قبر مزندر ون ساری مسلمان کوشش کران کہ اس پکو ون جناز پر میتس یہ تابوتس اندر ولان میتس تابوتس اندر بند کران چونکہ اس یہ تابوت سون یہ جائز صندوق ات مز حرج مگر یم سات عہد نبوی اس علیہ الصلاۃ والسلام تم وز یم تابوت کی یم آز تم وز آسان چارپائی تم چارپائن پہ میتس تلان یہ کت پہ آئی یہ معمول یہ تابوت یہ سوری بند یہ پردک اہتمام اس یوت زیادہ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ تمو فرمو یم ساتن تھی مین لاش تلو یم ساتن تھی مے تلو جناز کرنے خاطر مے تھو تم ساتن تہ پردک اہتمام مین جسدس گس مین جسدس پر گس کچھ پہ نظر
پتہ آئی آت چار پائی دچن تی کی چیز بڑھاؤن کھوور تی کی چیز بڑھاؤن یہ مائی دوست پتہ عوامس اٹھی یوان وان چھو آز اس توبود پکناوان تابود پکناوان اس اندر چھو ایک اس انسان ضروری سکو تربیہ تربیہ چھو اس ونن اگر چورن خونن پیٹھ چور شخص روزن یہ چھو صحیح نہ تاگر زی نفر دبن اسی تلو افضل چھو تربیہ اور یہ ونو اس کی جناز اس ممن کس بڑے چھو ایک اس انسان اس پک جناز پارون یو چھو فرض کفایہ فرض کفایہ معنی گو اگر ایڑ پارن نکی یمو نپور تم چن گناہگار گسان کے گناہگار چی تم ویز گسان یلن علاق اس مزن کون تی جناز پارن دی گو اگر ایڑیو پور نا تم چن گناہگار کی مگر کوشش کے ساتھ سن سیر نہیں اس کی از گسو جناز اس اندر شامل ٹھیک ہے جی جناز پرن اس اندر چی تیوت سواب بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ سے روایت صحیح بخاری صحیح مسلم کتاب الجنائز فرماون من شہید الجنازہ یہ جناز پر نگو یہ جناز اس پت پت چھپکان یہ جناز اس سوچ سوچ چھپکان حتی یسلی علیہا یہ جس کالا سے یہ مکمل نماز جناز پر اگر یہ مائتس جناز پر فلہو قیرات تمہیں شو اق قیرات اک سواب تمہیں شو اک قیرات اک سواب یہ جناز پر ومن شہدہ حتی تدفن وان اگر کان حضر وہ برابر تھی جس کالا سو دیمیس مائت سوچ یہ جس کالا سنے سے مائت قبر مزن تراؤ نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم فرمو فلہو قیراتان تمہیں شو دن قیراتان ہن سواب زیندج کوشش کرو سواب سوئی کی تش تکیہ جی قیامت کی دو چھے سانی زندگی ہوتی انسار سانی نامال یہ تمہیں زیادہ سواب آسن تیود غزب کام یا یہ تمہیں کم سواب آسن تیود فصب اوہی کیج قربیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو قیامت کی دو من حوشن یہ مس قیامت کی دو حساب رب قائنات فقد حلق سبو حلال سبو حلال حساب انسار بھی کیا تلگستہ سوری حلال محدثین کرام کو بیان فرمو کہ امی کو مانا گو آپ گو کہ اللہ تعالیٰ پرچے سوال امیز دی بند پانن جواب امی پتن آئیست امیز بے پرسگر کی ہیں بیا کو یمس جواب دینس پر مناقش گس اگر بند اللہ تعالیٰ بتکن جواب دی کہ میں حض کر یہ کم رب فرمائیس کیج کر کت پڑن کر کار کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فرمو کہ یمس اللہ تعالیٰ یم حساب ہے یم طریق حساب ہے مناقش کرس فقد حلق سگو حلق تکہ سگو اس نے کامیاب وان چھ چھت میں کرن کوچی سواب جن اگر جناز چھو آسان اب زلط بہتر چھو باز رسمز بہنو خط دکانو پیڑ بہنو خطن جناز اسمز ان شرکت کرن تکہ دیت زینو سواب نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم یہ فرمو امی چھ دون قیراتن سواب صحابہ کرام قرآن فرمو ومن قیراتان یم ذکیرات کے حضر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو مثل الجبلین العظیمین ذکیرات گئی عظیم پہاڑ دون عظیم پہاڑ برابر چھو امیس مائتس امیس جناز پرن والیس قبر تام گسن والیس سواب لیکن حضرت اللہ جل شان جناز پرن چھو فرض کفایہ اور امیسے تن طور اس فکری کہ یہ منافقین آسن قرآن چھو وعدہ کر بیان منافقین ان چھو جناز پرن کے البتہ مومنین آسن یہ مومن آسن مسلمان آسن تیمن پرن چھو جناز پرن مشکل مگر وان چکے چیز جناز پرن رون چھو تاون خیال یہ ماسی نماز جنازہ پرن خطر شروع کنڈیشن چھے تاکہ سون جناز کھیسے اور تاکہ سون جناز گیس کامیاب تیمو مدن چھو گوڑ نیو سبو ان نیہ جناز پرن خطر کس نیت آسن نیت گیس آسن کارن چھنکے میں چھو امبرو رومت نیتک محل مقام یہ چھو سو چھو دل یمزن ائمہ اربعہ چھو امام ابو حنیفہ رحمت اللہ علی امام شافعی رحمت اللہ علی امام مالک ابن انس رحمت اللہ علی امام احمد ابن حنبل رحمت اللہ علی یمن سنونی امام نزدیک فرموک نیتک اصل جا یہ چھو سو چھو دل کو یلب صفحس مدن کھڑا گو سکونی میدان اسمس
مجید چو بتکنے توبود اسندر میں چون باسا کان انسان ہے صفس مزن سو یس یہ نیت کر ربا میں چھے پارن زہر نماز میں چھے پارن عصر نماز میں چھے پارن مغرب نماز یعنی مجید بتکنے چو سادی چو نیت آسا اس پر ہو نماز جناز نماز جناز چو سیر نہیں وان یو زن بروٹ کالیس کتاب اقیوان نماز مترجم لکن بچہ تو اسو پرنا تاتمدن اس لیکن جنازہ پڑھنے کی نیت الفاظ نویتو ان اودی للہ تعالی بی اربع تقبیرات الصلاة الجنازہ الصلاة للہ تعالی بی اربع تقبیرات الصلاة الجنازہ بس اچھو سورو تقبیر و سانی نماز جنازہ پرہ میں چھو بود کھانے کابس کن دل چھو میں چھو وغیرہ یہ مو الفاظ سویتن چھو سبوت کی نیت کیا چھو مسلمان اس کریں اوائی چھو کسی انسان چھو جیسا فسمت کھڑا گو بچکن چھو مائیت امیشی نیت کریں یہ کہ میں چھو جناز اور اللہ تعالی چھو علیم بیداد سدو دویم صبح استقبال القبلہ کہ اگر انسان جناز پرنا ہے بود گسی آسون قبلہ سکو بود گسی آسون قبلہ سکو ایم پتن ونو اس کی امام کتت روز اگر میت مرد امام کتت روز اگر میت مستورات یعنی اس استقبال القبلہ کرو گئی زی چیز ایم پتن گو ستر العورہ مسلمان اس گسی آسون ستر العورہ معنی گو شرمگاہ گسی آسون چھپی اگر کان شخص جناز پری کیپری مز یس کیپری پٹو ہو رہا ہے تات کیپری مزن چون نماز جنازہ پرون چھو جس کے تکیہ جس ستر الورا چھو شرط نمبر چور سگو تہارت المسلی یس نماز جنازہ پرن والا ہے سی گچہ سن باوزو یہ گچہ سن پاک ان پتن چھو علمان اختلاف کیا تیم مسکرن چھا نماز جنازہ حقن پرت کنن یہ مس خوف آئیس اگر بو وزولہ کرن کی تس کالس مقلاب نماز جنازہ پر بیاب چھو سگو وطقسیل المسلح علی یہ مس مائتس تو نماز جنازہ پران چھو شرط چھو امس گچہ سن گسل دن آم گسل دن ورہ چھو جناز پرن کے امس گچہ سن گسل دن آم اتے گرن چھو اجتناب النجاسہ انسان گچ گندگی نشکرن پرہیز چاہے پنج پانچ گندگی زمین ہز گندگی یا یوتو تو جناز پر ہوتا تو گستے گندگی آسن کے بیا گو اسلام المسلی والمسلی علی جناز پر نول گچا سن مسلمان یہ مش پڑھ نہیں جناز پر ہو ید گچا سن مسلمان معنی گو غیر مسلم ہے کہ جناز پر ہے کہ نحکو غیر مسلم اس پڑھن جناز پر یم چی شروع بے گو وحضور جنازہ ان کانت فی البلد بے اگر شہر اس مزن کنجائی جناز آئیس تات مزن حضر گسن چو شارت یم چی نماز جنازی شروع اتے بڑن چی نماز جنازی ارکان اگر رکن پیوان چو نئی ہوئی نماز تو نئی ہوئی نماز اگر ایسی مفروضہ نماز یم چی فرض نماز اگر ایسی فرض نماز مزن کان رکن پی نماز چو بہتے تکبیر تحریمہ یچو رکن اگر تکبیر تحریمہ کس مشتی گو نماز آئی سی ٹھیک ہے رکن چاہے عمدن پہ یا صحابن پہ نماز شبہ نماز جنازہ چھ ارکان گوڑنک چھ القیام فیہا نماز جنازہ چھ بہتی وہاں کے بلکہ امکتو چھ کھڑا ہی رو اللہ اگر کان معذور چھو جس نے کھڑا ہے کرو جس سے ایک بہت ٹھیک ہے رب فرماون فتق اللہ مستطعتم اچھا اللہ تعالیٰ اس خوزن کی تو یوتا اس طاقت کھڑا روزن چھو رکن نماز جنازہ اسمس و تکبیرات الاربع سور تکبیر اڈن علماء نزدیک چھ پانچ اڈن علماء نزدیک چھ سات اڈن علماء نزدیک چھ نو اور یمن تمام علماء نزدیک چھ پن پنی جائے دلیل مگر چونکہ یہ سنس عرفس مزن ہوئی کہ نسام چھو اچھ پرن سور تکبیرات چھو رکن آت نماز جنازہ سندر و قراءت الفاتحہ سورہ فاتحہ تکبیر تحریمہ پتے گوڑنے تکبیر پتے سورہ فاتحہ پر اور یمن بھئی کت پڑھن چھو پر اور ان پتن چھو بیاق و الدعاء للمیت مائت سن خطر دعا کرن چھو رکن مائت سن خطر دعا کرن چھو جناز مردن رکن نہ تاکر کہاں دے مولی سے بہت سے دل مزید دعا کرن یہ سی عبادت چھو یہ چھو اقوال تبتی یہ چھو افعال میں چھو امبروں کیوں چاہے کی فرض نماز پریو زہر عصر مغرب عشاء مثلا یا تو یہ جناز پریو پن ان زیو جو استعمال کرن پنن زیو جو استعمال کرن اڑ چھ دل مزید کرن تکبیر تحریمت دل مزید پران سورہ فاتح دل مزید پران زب سور دل مزید پران سبحان رب العظیم تعالی دل مزید پرن نہ بلکہ ام خطر گچھ زبان کرن استعمال اقوال اور قول یو چھ جیسے کہ انسان کر
اگر یہ دل سے سوری کہ پر ممکن چھ ام سن ذہن گژھ نماز نش مبذول یہ رائے امس پن ذہن یہ پڑھ وکنس اکثر نماز گزارن شکایت چھ اس اس نماز لاگان مگر اس اس نماز مزے واتان پت خبر کو اس نو چھ نماز مزے انٹینشن روزان برابر کے اس لیے گسن پنن زیو گس استعمال کرن چاہیے جناز پریو یا مفروضہ نماز پریو بیا رکن چھ سو ترتیب نماز جنازہ اس مزن چھ ترتیب ضروری گڈن تکبیر پت گو پارن اعوذ باللہ پت گو سورہ فاتحہ پارن اگر کان لکٹ سور تہ پر کان پرواہ چھ پت گو دویمس تکبیرس پر پارن برابر درود ابراہیم تریمس تکبیرس پر چھ دعا کر سورمس تکبیر یتھی کور پت گشانا وقف کرن پت پھر امام صاحب سلام یہ ترتیب نت اگر انسانن گوڈنی تکبیر وز دعا لو کر دویم تکبیر وز سرن سلام تریم تکبیر وز لوگن بے کان چھ پارن یہ چھ ترتیب صحیح گسان کہ ترتیب چھ رکن نماز جنازہ مس اور بیاپ چھ سو ات تسلیم سلام پھرن اک سائڈ سلام پھرن تہ چھ جائز اک سائڈ سلام پھرن تہ چھ جائز اور دون سائڈن نش تہ چھ ثبوت میلان کہ دون سائڈن سلام پھرن تہ چھ جائز مگر وائی کتھ پٹن کر مسلمان عمل یہ گژھ یاد تھا اگر امام صاحب اکی سائڈ سلام پھیر تیل پہ مقتدین تہ اکی سائڈ پھیر اگر امام صاحب دون سائڈن سلام پھیر تیل پہ مقتدین تہ دون سائڈن پھیرن سلام یمو حج تہ عمرہ کورمت آس یم مملکتس مز گمت آسن تت چھ برابر معلوم تت چھ برابر یہ معمول کہ تت چھ اکی سائڈ امام صاحب پھیران سلام مگر اس کشرن چھ یہ عادت اس چھ دون سائڈن پھیران سلام جناز پرن امامس پت گئی یتھ امام صبن تت اخ سلام پھر اس تت کر السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ ون چھ تک دوم سائڈ امام صاحب سلام پھیران کہ مگر اس کشرن چھ عادت اس چھ یہ سلام پھیران توت امام صبس ورائی اور امام صبس ورائی کان سلام چھ یوان پتہ ون اگر تت کان یت پر جناز اگر تت کان یت پر جناز کہ یت امام صاحب چھ دون سائڈن پھیران سلام اگر تت یہ کان جناز پرنی تمس تہ چھ دون سائڈن پھیران سلام تکیاز نت گژھس مخالفت امام سس اگر اکی سائڈ پہ اور بیاق چیز سلام تھو یاد یتھ اس نماز جنازہ پران عموماً اس وچمت پنہ یت وادی مز دچنہ سائڈ یتھ امام صاحب سلام پھیران السلام علیکم ورحمۃ اللہ تم سات کت ترا واریا بون تم سات کت ترا بون پتہ یپ پھران سلام السلام علیکم ورحمۃ اللہ پتہ ترا یہ ات بون یہ صحابن نش ثابت کہ یہ اسلافن نش ثابت کہ بلکہ یل انسانس نیت گنڈت السلام علیکم ورحمۃ اللہ کور دچن کن تہ السلام علیکم ورحمۃ اللہ کور کھوور کن تم پتہ تراوس ات زبون دچنہ سائڈ وز اکت کھوور سائڈ وز بیا کت امیک ثبوت چھ اسلام دون کہ اتھے پاٹھ وچو اس یمن جنازہ یس نماز جنازہ امیک سنت یم چھ سو گو رفع الیدین گژھ کرن نماز جنازہ مس ات مز علما اختلاف یہ خالی کر تقبیر تحریمہ وز کن یہ فی کن تقبیر پہ کت یہ فی کن تقبیر پہ کت آثار احادیث شیخ صالح حسین تہ لکھان مثلا عبداللہ ابن عمر رضی اللہ عنہما عبداللہ بن عباس رضی اللہ عنہما یا باقی صحابہ یہ فی کن تقبیر پہ کر رفع الیدین شیخ صالح حسین تہ یہ لکھان کہ بہتر ہسا اگر ژونونی تقبیر پہ رفع الیدین کر یہ ات مز سنت نماز جنازہ اتھے پہ وچو بسملہ بسملہ معنی گو بسم اللہ پر اتھے پہ الاستعاذہ اعوذ باللہ پر یہ سنت اتھے پہ مائک سند خطر دعا کر یہ سنت اتھے پہ دچن اتھ کھورس اتس پہ تھو یہ نماز جنازس مز سنت اور اتھے پہ سلام پھیرنے وز دچن تہ پھیرن تو کھور تہ پھیرن یم چھ نماز ہند مسنون چیز مگر سوال چھ ون کہ امام صاحب اگر امس ونکنت میت چھ یہ بہی کتہ تہ آس سارنی معلوم اگر میت مرد چھ یہ گژھ امس بہن شانن سیود اڑیو وون کہ یہ گژھ امس بہن کلس سیود اور ات مز فقہان کافی زیادہ اختلاف اللہ کل حال بہتر چھ کہ امام صاحب آ روزان مردس اس اگر میت آس تمس روزان کلس اور اگر ون مستورات میت آس تیل بہن امس وسطس مس وسط معنی گو امس گھس بہن یڑ سو اس زن یہ سرا ناف یہ گھس امس امام صاحب ات سو بہن یم معموم یعنی مقتدی یم گھن پتکن کرن سفر اور ترے سب بناون سنت
ترستف بناون جو سنن اگر زیادہ لوک آسن تم یتہ صف یمن خوش گسے جتہ صف ہکن تہ بنائی تا چھن کان تہ حرج اتھے پڑن چھو کہ یل انسان و نماز جنازہ پرن لائی ما وچھو اس نماز جنازو صحیح طریقہ تو سری مسلمان تھجو جان کہ یتھے امام صاحب مقتدین ون کہ اسہ نماز جنازہ پرن ون سری روزن تیار تکیاز لوک چھ آسا یوان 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 اگر میت مرد چھ یہ بیمس کلس سیود اگر مستورات چھ بیمس مز باد یہ کر تقبیر تحریمہ تقبیر تحریمہ وز گھن آن دونوں ات امک منزم پورشن یہ گھس آن روی قبل یت پڑن چھ رف الدین یت پڑن تھی یوان کی بلکہ مسلمان گھس رف الدین کر برابر قبل سیود اور اونگش زیادہ مشراؤن تہ اونگش زیادہ مشراؤن تہ بلکہ یت حیتس پہ مے اونگج روزان عموماً عادت اس تھی حیتس پہ اونگج تھونا اس کرو اللہ اکبر ام پہ یہ امام صاحب نیت کر یہ حض یہ دچن ات کھورس اتس پہ تھا ون چھا امس پر سبحانک اللہم و بحمدک و جل ثناؤک ولا الہ غیرک صاحب کتاب لکھان کہ امس نسا چھ استفتا کر نماز جناز مزن کی بلکہ یہ پہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یہ کر سورہ فاتحہ پہ پر شروع اگر یہ سورہ فاتحہ پرنس سو اگر یہ سورہ فاتحہ پرنس سو لکٹ سور تہ پہ کان حرج تکیاز عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ تمو کور نماز جنازہ جہرن اور تمو کور ڈائریکٹ یہ سورہ فاتحہ پہ شروع اور تک سن کور لکٹ سور گو اگر انسان ات مزن یہ لکٹ سور تہ ادا کر حرج چھ انشاء اللہ کان یم سات ون انسان یہ سورہ فاتحہ مقلو امام تہ گھس آسن سوئی اس مقتدین ٹائم دی یہ اڑ امام تم جنازہ چھ لگان 30 سیکنڈ تہ 30 سیکنڈ چھ لگان جناز تم پران کیا تم ونان کیا مقتدین سن کر نائن سیف یتھے انسان نماز جنازہ لوگ آرام سان پری خوشو خوشو تھو برقرار اطمینان سان پری یتھے نماز جنازہ ون پر اس کور سورہ فاتحہ تہ گس تقبیرس پہ بیس امس اگر کان جہرن پر پرواہ چھ کان اگر کان سرن پر تحت چھ پرواہ کان یتھے ون انسان دویم اللہ اکبر کور مے کور بے رف الدین مے کور دویم اللہ اکبر مے چھ پرن درود ابراہیم یہ چھ یاد سارنی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت اتھے پڑن چھ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم یلی درود ابراہیم مکلائے ام پتن کر یہ تریم اللہ اکبر یہ کر پن تریم اللہ اکبر تریم اللہ اکبر کر امس میت سند خطر دعا کر یلی امس میتس دعا کر یہ اخ دعا اسی خبر عرفس مزن چھا یہ ام دعا ور باقی دعا نہ یاد کرنے کوشش کران نہ امچ ذمہ داری اچھ اخ دعا یاد سر اللہم اغفر لحینا ومیتنا اگر اس یہ دعا سنو ات مزن چھ میت سند اکوئی لفظ استعمال آمت کر اخ لفظ میت سند خطر اللہم اغفر لحینا گڑ گو زدنی مغفر و میتنا بیگ و میتس مغفرت و شاہدنا بیم حاضر چھ یمن مغفرت و غائبنا بیم غائب چھ تمن تہ مغفرت و صغیرنا لکٹن تہ مغفرت و کبیرنا بڑن تہ مغفرت و ذکرنا یم مرد تمن مغفرت و انسانا یم مستورات تمن مغفرت میت چھ اخ و میتنا میتس مغفرت امس میتس چھ دعا کر یہ امس دعا مستحق اچھ ام دعا ور کان دعا پارا اگر انسان دعا پارن گسن اللهم اغفر لحینا ومیتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانثانا اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الاسلام او الايمان یلی انسان یہ دعا پری امام ابو داؤد انن پنی صحیح سند اور اتھے پڑھن وچھو وس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فرموک اذا صلیتم علی المیت امام ابو داؤد سندر شو ابو داؤد صاحب کرن ذکر سنن نبی داؤد اس میں تو پر یل تو مائک سن کتر دعا کریو فاخلص له الدعاء دعا کرن تو جو مخلص ہو جا یا بین روایت اندر جو فجتہد له الدعاء دعا مزہ جو کوشش کرا تے کہ مائک سن دعا نہ ضرور اد اچھ تو یوتن وعدہ کرنا و انسان یوتن پران اور ام پتن چھ سلام پھیران پے کنی اس مقتدی یمس ام پتن دعا چھ یا تم چھ موقع دیوان کے امام صاحبن چھ حق امام صاحبن چھ ذمہ داری یم پرن اطمینان سان نماز جنازہ یم دن مقتدین ٹائم یم آسن نہ مقتدین سے نا انصافی کرن کے باقی دعا کر جو یاد کرنے کوشش بپر انشاءاللہ تم دعا
اور یمس یہ ثانن اس سکر کتابن کن رجوع یم دعا میلن تو انشاءاللہ اخ دعا چ یسمس مایت سن قدر ضروری چ سو گو اللهم اغفر له اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه واكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الذنوب والخطايا كما ينقى الثوب الابيض من الدنس وابدله دارا خيرا من داره واهلا خيرا من اهله وزوجا خيرا من زوجه وادخله الجنه واعذه من عذاب القبر وعذاب النار اگر اس یہ دعا وچھو یہ صحیح مسلم کتاب الجنازہ اس مزن دعا یت دعا اس مزن چے خالی مائت دعا اصل یہ اس مقصد اس مائت دعا کروں سوچو یا دعا اتے پڑھن پر اللهم لا تحرمنا اجره ولا تفتننا بعده واغفر لنا وله یہ دعا کریو مائت اس وان اگر مائت ون مستورات اس یوتت میں ہو لفظ استعمال فور مذکر سن خاطر تت چ میں ہا کرن استعمال اللهم اغفر لها وارحمها وعافه واعف عنها واكرم نزلها ووسع مدخلها تت چ مون سن خاطر ضمیر کرن استعمال یہ دعا گشے امس مائت اس اسن سوت سے نماز جنازہ لی ادا اش تھومس ایک سی چیز اس تھا اللهم اغفر لحینا ومیتنا وشاهدنا میں نے عزیزو سانیو شفیقو سانیو رفیقو تو سانیو بزرگو یہ دعا جو یاد کرنے کی کوشش کرا امام صاحب کی کریم دعا یاد مقتدی کی کرن دعا یاد تاکہ امس مائت اس اسے فائدہ ملان اگر نہ مقتدی مطلب صحیح ریت اسن مگر قانت کا جو رتے آسان ممکن چھ تم سن دعا اسے جلد بوزان تے تو قبول تے کرن حضرت اللہ جل شانہ جل ذکر وہ انسان اس بڑنی نماز جنازہ پور سوال چھو اگر کنسی اڑ تکبیر روج لیٹ آو کا امام صبن چھ آگز تکبیر کری پوئت کی نام مقتدی یہ کا تکبیر اس مزن گسی داخل یہ کا امام صبو سکن تکبیری تحریمہ یہ کر داخل گسنے کوشش یہ پر برابر پنی ترتیب یہ پتی پر آنچ اور یہ من باقی تکبیر چھ تمن کری قدا اکثر علماء چھ لیکن کی باقی تکبیرن کری قدا تکیز اسون تکبیرات الاربا یم چھ واجبات یم چھ ارکان انس مگر سوال چھ پہد سدا یہ کریا دعا تی یہ پریا درود ابراہیم تی ات مزن چھ علماء اختلاف اڑیو ون کہ اگر یہ دعا پر یا درود ابراہیم پر یا سورہ فاتحہ پر پانس سے پت الگ تیل گس اسن مایت تچ یہ گس تیت کال اس تولن کہ اڑیو ون کہ اگر اسا تولن تی پروا چون کہ یہ کہ قضا کرے عموما ون بو کہ ات مزن چھ اختلاف برقرار اگر کچھ قضا کرنا چھ صحیح قضا کرے اور تم پتن کہ پاجے وقفہ کرن یہ تس کال اس میں بات کی مسلمان نماز جنازہ مکلا بنا اس اتے پڑن چھ غیبانہ جنازہ ات مزن تی چھ کفی زیاد اختلاف گسان غیبان جنازہ پرواز کر کہ ہن اخ حدیث ات متعلق کہ نجاش پر غیبان جناز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وان چھ علماء کرن اجتہاد وان چھ فقہا کرن اجتہاد غیبان جناز گس تمس پرن یمس جناز پرن یی کن جائے غیبان جناز گس کوشش کرن تمسی پرنس یمس کن جائے یی جناز پر مثلا کا چھ مران دار الکفر اسمس تات ملکس میں جدن کفرن حکومت تی وغیرہ وغیرہ چھ آسان تچ مسلمان اصل پرس گھر کے اگر انسان تچ مر خوب چھ تچ آسا آمد پرن نہ آسا آمد پرن تی میں شک ہوش گئی بان جناز پر اتے پرن چھ علماء کرن بیان دپن اگر کا معروف شخصیت آس معروف آس تمس معروف اس ہے کہ انسان غائبان جنازہ پر البتہ عموما گسن کرن یہ اپن عمل کہ یمس کھوج گسے تمس اس وز غائبان جناز پر ات متعلق گسے احتیاط کر اتے پر چ آج کل واریا زیادہ سوال یوان کہ یہ چ اڑ بچ تم تم اس ماج ہند شکم مزے گزرا تم چ جناز پرن تم چ غسل دین تم چ کفن والن تم چ ناو کرن تم چ عقیقہ کرن یم چ واریا زیادہ فکری مسائل اس ونو کہ اگر سورن رتن ہند بچ چھو زور رت بعد یعنی پانچ میں رت اگر کام بچ گزریو ماج ہن شکمس مز ماج ہن شکمس مز چھ پانچ میں رت گزران شے میں رت گزران ست میں اٹھ میں نئی میں رت گزران بچ اگر تم سن ولادت گئی یا سے گزریو تی اور ائی یا سے گزریو مت اور ائی یس دنیا اس مزن چیخ دینا بچ تات مزن چھ اختلافی تم چھ جناز پر مگر سوال چھ یس اور ائی اچ گزریو سور رت علاو تی کیا چھ روح چھ اللہ تعالی امس بچس دیوان سور رت گچ ژور رت گو اللہ تعالیٰ چھ بچس تراوان روح اور یل اللہ تعالیٰ روح ترت کس روح قبض کران تمس ونان یہ سا گو میت چاہے سہ لکٹ بچہ اچھا بور انسان یل تہ اللہ تعالیٰ روح قبض کر تمس جناز تار امس بچہ چھ ژور رت گچھ اللہ تعالیٰ
روح تراوان پتہ یتھ یہ نئی نیرت چھ جوان یہ چھ مکمل بچہ بچہ سنس شیفس مز تو امس اہس غسل تہ دین امس کفن تہ وال امس نماز جنازہ تہ پارن یہ ون کہ اڑ علما لکھن امس ناو تہ کرن بیس حقیقت تہ کرن اگر یہ ابو ون کہ اگر ستن دہن تان بچہ زندہ رو ستن دہن تان ستمی دہ علاو گزرو امس حقیقت کرن اگر ستمی دہ بروٹھ گزرو تیل چھ حقیقت کرن ضروری تکیاز حقیقت کرن چھ افضل یتس کشر پٹ چھ ونان سندر کرن چھ افضل سندر کرن چھ افضل ستمی دہ اگر یہ ستو دہ علاو جندرو تیل چھ حقیقت کرن اگر ستمی دہ بروٹھ گزرو تیل چھ اکثر علما لکھن کہ امس چھ حقیقت کرن کہ مگر اس یہ غسل چھ تکفین چھ کفن والن وغیرہ اس کیا چھ یہ بچہ تلان بغیر جنازہ یہ چھ علمی آسان بچ اگر نو رتن ہوں تہ گزرمت یا اون کہ اگر یہ گزرت اگر یہ زیت پت رت گزرت چھ گزران واریہ تم علاق تم چھ جناز تہ پران نمس بچس غسل دان نس کفن والان بس دگہ مز کمرے مزن والان ترا کن دبس مز یہ غلط بات تاز امس اس اللہ تعالیٰ روح ترومت روح کورنس پتہ قبض رب کائنات اسی کو تو میت کہتے امس وانا میت تمس اللہ تعالیٰ روح تر روح واپس نی تمس میت وان مگر عموماً اس مزہ یہ کوتہ گسان یمس تہ بچہ گزرے بچس گھر غسل تہ دین کفن تہ گھس والن اور جناز تہ گھس پارن الحمد للہ ات پہ ونکس مملکس پہ عمل تہ رات اس سوشل میڈیا پہ لکٹ بچو سوز زون سوز یتھ گزرمت تمس واریہ تک درامت جناز پڑھنے الحمد للہ دہ کھو دہ دین کو بہار ہمارا رب کائنات البتہ اگر کھ ژور رتو کم ثور رتو کم اگر کم بچہ آس گزرمت یا اڑین ابارشن گسان یا اڑین تیس سچویشن گسان ثور رت کم سہ بچہ ون بچہ آسان کی تمس بچہ جناز بھر نس کفن والن نچ تمس غسل دین تاز ون آو نمس مز روح ترا ثور رت گھت یمس بچس تہ تھی وچو سا سا زاو مگر گزرت ہی زاو تمس جناز پھر ضروری یم چھ جنازک مسائل مگر ون چھ سوال کہ وہ یم ساتن اسی میت تلون ون پنن فکن پہ پنن فکن پہ تلون میت ام پہ یہ دفن کر یہ بڑ انتہائی حساس مس مے ون اتان تہ کہ جناز تلن وز میت تلن وز یہ گھس تابوتس اندر تھا یتھے اس تابوتس مز بند کور تربی ضروری ٹورن کونن پہ گھن ٹور یا اگر مزباب تہ یہ ات نفر ات پہ یہ تلان جناز مگر جناز پکناون سکون سان جناز پکناون سکون سان ات مز اس کان ہیرا فیری کرن کی ہیرا فیری مانے گو تیز تیز چھ پکن کی ام سین پکن والن تہ نقصان تو اس میت تمس تہ نقصان گو یتھے اس یہ میت تلون دفن کرنے کی خاطر نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم مسلمانس پڑھن شہ حق اکس روایت مز پانچ بیس مز شہ تات مز و اذا مات فتبعه یل کان شخص گزر تمس اتباع کر اتباع مانے گو پیچھے پیچھے چلنا اڑو علما اڑو علما لوک افضل برو برو پکن اڑو لوک افضل پت پت پکن اڑو ون دچن کھو مگر ات مز اعتدال فیصلہ یہ کہ مسلمان گھس کوشش کر جنازس ست ست پکن جنازس ست ست پکن یل بہ جنازس ست ست پکن مش عبرت کرنی حس یہ گھس نا اگر بہ کلو میٹر برو جناز آس پت پت پکان یہ گھس نا حاصل کی یتھ مے میت بت بت پکنان آسن دچن بہ آس کھوور بہ آس مے میتس پہ نظر آج یہ شان پہ پگہ آس بہ آج امس نوان پگہ آسن مے نوان یہ عبرت مقام یہ تذکر مقام یہ خوف مقام یہ قبر ہند یاد مقام اس لیے بہتر افضل کہ دچن یا کھوور یا پت پت اگر انسان پکی ابو بکر عمر عثمان وغیرہ رضی اللہ عنہ اجمعین رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ برو پکان تو پت پکان ات مز کہین حرج اگر کھانا برو برو پکی یا پت پت پکی یا دچن یا کھوور پکی مگر کوشش گھس کر مسلمان یہ گھس ست ست پکن اور اتنے پہ وون اس پتم لٹے کہ اس میتس غسل دی کیا تمس غسل کر اتھے پہ اس میتس تل تمس وضو کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم من غسل میتا فلیقتسل ومن حمله فلیتوضا اس میتس غسل دی تمس غسل کر اس امس تل تمس وضو کر مگر کیا یہ غسل کر واجب یہ غسل کر واجب یہ غسل کر واجب یہ مستحب یہ مستحب غسل کر غسل دن ولس مستحب یہ ابن عباس کر بیان رضی اللہ عنہما یہ ابن عمر کر بیان رضی اللہ عنہما حضرت عائشہ حسن البصری ابراہیم النخعی امام الشافعی امام احمد امام اسحاق امام ابو ثور امام ابن المنذر یا باقی یم زن اسلاف جسم یہ کور بیان کہ یہ غسل کر واجب کی بلکہ یہ غسل کر مستحب
اگر کور ٹھیک اگر نہ کور تاچن پرواہ تاچن پرواہ کے اتے بڑن چ عبداللہ بن عمر کرن بیان رضی اللہ عنہ ام سن اثر چھو فرمان کننا نغسل المیت اس اس میت غسل دیوان فمننا من یغتسل کیش اس مزن یم غسل کران اس ومننا من لا یغتسل مگر کیش اس مزن تم اس غسل کران کے گو اگر کا میت غسل دی مستحب چھ اگر کر چھ گو ٹھیک اگر نہ کرے تم اس گنا کے مگر ضروری چھ کہ صبح سے غسل دیت وضو کر تکیچ ات مزن چھ احتمال ممکن چھ غسل دیوان دیوان اس ام سن ات لوگمت میت سنگ سترس مائت سندی شرمگاس اور شرمگاس چاہے پنس ات لگیا بی سندس وضو چھ پھٹا وضو چھ پھٹا یس مائتس غسل دی سو گژھ ام پتن وضو بناون اتے بڑ چھ مستحب یہ تہ کہ اگر مائتس کا تلان آ شان پر جنازس پکناوان آ تمس تہ پہ وضو کر یہ چھ مستحب اگر کورن ٹھیک اگر کورن تک چھ ان شاء اللہ پرواہ تک چھ پرواہ کی اور مے ون اتانی کہ مسنون چھ جلدی گژھ کر نماز جنازہ پرن خاطر یہ گژھ تلن تہ جلدی مگر پکناون چھ سکون سان پکناون چھ سکون سان تکیاز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اسرعوا بالجنازہ جناز پرنس مز جلدی کر ات مز تاخیر کر گڑ گھ مام یون گڑ گھ پتر یون گڑ گھن ماس ہن گڑ گھن پف ہن تیتس کال اتی تھا تیتس کال اتی تھا نبی صلی اللہ علیہ وسلم فرمو جناز پرنس مز جلدی کرن فان تقوا صالحا اگر یہ جناز وول صحیح او صالح او نیک او میت فخير تقدمونها اليه يشوال يخر يست امس قبر كن شو بكناوا وان تكو سوى ذلك فشر اگر من نیک اس کے نیک شو اپوز کی اس بعد اگر میت من بعد اس یہ قبر تے چھس ونان کہ تو کو شر چھون پن نشانن پٹن تلو اللہ تعالی بچائے اللہ تعالی بچائے یہ قبر تے مسلمان سالو کر کہ مسلمان تروز حساس بنی آدم تروز حساس سا اگر دنیا اس بس کہ تے کڑا کو خرچ تے میں نے یڑ مزن جائے او خرچ تے میں نے یڑ مزن وسو سا اگر آسان میں نے یڑ مزن چھ ودن سا اگر پکان میں نے یڑ مزن چھ شومن سا اگر حرام چھ میں نے یڑ مزن کھنے کین میں نے یڑ مزن کھنے چھ موزی جانور یہ چھ قبر کرن آلو اکس مسلمان مان سکوتا پز خیال تھا ان کے احساسو قبر ان خطر تیاری کرن اللہ تعالی دین اس تیاری کرن توفیق مگر جناز پکناون والن چھ بو گزارش کر جناز پکناون وال تکیازی تم ساتن چھ نیچی تی یار تی دوست تی امس مائت شان دن خطر آسان تھا انسان چھ سمجھان چھ یہ چھ خر چھ کام وال بچی جم شان تو بودس پرواز نکے مگر جناز تلن والن چھس گزارش کرن بہ یہ کہ نہ ازو زندن واتناون تکلیف تو نہ ازو امس مردس واتناون تکلیف تم چھ آسان اڑ پکان تیز تیز اڑ دیوان ٹھل اڑ دیوان زنگن زیر نہ سکون کے ساتھ چلی آپ نہ واتن ازی ژ پکن والن نقصان نہ واتن ازی امس میتس نقصان اگر ژ تیز تیز پکک تو بودا چھ آسان اور یور گسان یہ میت چھ اور یور پیلا مواتنا میتس تہ نقصان مواتنا میتس تکلیف مواتنا زندن تکلیف نمبر نمبر ز یمن جناز تلن والن چھ مناسب کہ یم آسن پنہ آواز کران بلند پنہ آواز آسن یم بلند کران یہ چھ مناسب کی معنی گو پن آواز بلند کرن یم چھ آسان اڑ پران قران پکان پکان اڑ آسان پران ذکر اڑ چھ آسان پران لا الہ الا اللہ مگر اکثر چھ پران لا الہ الا اللہ یہ لا الہ الا اللہ جب پڑھنا تھا اس وقت ہم نے پڑھا اس وقت ہم نے پڑھا ہی نہیں یتھے امس مائتس روح قبض گسان اس تم کا تم ساتن کتو اس یہ لا الہ الا اللہ پڑھن والے تم ساتن فرجا تو لا الہ الا اللہ ممکن چھ امس مائتس جے مزر کے نیرہ آخری کلمہ لا الہ الا اللہ آخری لفظ آسیس نبی صلی اللہ علیہ وسلم فرمو یہ بس آخری لفظ لا الہ الا اللہ سو جنت اس مز داخل مگر وان تو سن چھ ایشان پر وان چکا سا کرک دیوان چھ لا الہ الا اللہ اور یہ لا الہ الا اللہ پر کان قرات کر کان تحلیل کان ذکر یہ مجھے چھ انسان اسلاف نے ثابت کی بلکہ تم اس مائتس پکناوا سکون سان تو اچھا پتہ ام ساتن کیا بس کر ام ساتن مائت چانن پڑن اس ام ساتن پج تدبر کر ام ساتن پج خوشو کر اختیار ام ساتن پج موت کر یا ام ساتن چھ مسلمان اس ام اس مائتس ان خطر دعا کر اچھا سا فرام بڑے اخ چھ تلان بیا اخ چھ تراوا ترے نفر گوڑ گوڑ ونان لا الہ الا اللہ پتکن جاسا مت باقی تی پران لا الہ الا اللہ یہ چھنے مک مقام ہوگی نس چچے امیس مائکہ چھو گیرز دعا کر امیس مائکہ چھو منی قبر مطن حساب و کتاب
یہ گچا ثابت قدم روزن تائی چچک ذکر کران چچک قرات کران چچک قران پرا جائے پکا پکا یم چیز چم سانن اسلاف نے ثابت کی ایتے پڑن چھ بیا کا چیز سگو کی یہ چھ اڑ ہاس تم کی یم زن قبر مزن دفن کرن وز امس مائت چھ بانگ پرا بے پرا تکبیر چونکہ چھ سری دداد یم چیز چھ سانن اسلاف نے ثابت کی کہ مائت قبر مز والن وزن پرو گڑ بانگ پتہ یتھی قبر مزن تراون قبر بند کرنا برو پر وستقبیر یم چن سان اسلاف نے ثابت کی ایم کو معمول چن کی نہ گچ اخر مسلمان عمل کرن بلکہ اکثر علماء نظر اچ یا سبن بدعت تل مسلمان گس یم چیزن پڑھن عمل کرن مسلمان گس نے یم چیزن پڑھن عمل کرن کی تو اللہ تعالی دین اس من تمام کتن پڑھن عمل کرن توفیق وان چ سوال کی دفن کرنے کے احکام یہ چھ قبر کھنن وے الگ تے قبر مز والن وے الگ غسل دین وے الگ کفن بناون وے تے والن وے الگ بہتر گیاو کہ اس کرو ساری کوشش ساری احکام ہچو غسل دین تے ہچو کفن والن تے ہچو قبر کھنن تے ہچو قبر مز والن تے ہچو احکام دفنس مز فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو قبر بناون والن چھ سوانن قبر بناون والو یل قبر بناوان اچو سجو واریا سن بناوا تاکہ کہ جانور چھ تم تم چھ پنیو پنجو سیتن کھنان ممکن چھ اگر نہ چھ قبر کھن سن سن کھنیت کہ تیل چھ ممکن کہ یہ جانور اسمس مائتس پت عذاب کرا یہ گس کھنن واریا سن نمبر نمبر ز بے گس کھنن کشاد پا کشاد پا کشاد پا اگر انسان کھنی تا چھ کھن پرو نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم فرمو احفرو قبر اشو خنان و اوزعو خشاد اشو خنان و عمقو بیجو سنی خنان بیجو سنی خنان اللہ دے واجن قبر چواریہ زیادہ اصل تے روزان اور سوئی چواریہ زیادہ بہتر یہ چھو امام ابو داود امام احمد امام ترمذی رحمہم اللہ اجمعین یم چھو پنن کتابن اندر یہ حدیث آنا اور تے پڑن چھو دویم دفن کے احکام مز کی مسنون چھو سنت چھو اگر ایسے مسنورات ایسے قبر مز تراو پرد گس تھاون پٹھ ضروری ٹھیک ہے اچھی سری آسا ام ساتن قبر اندن بیت بٹھس پڑن بہت سری اگر مستورات آس امس گس ام ساتن تے پرد تھاون اہتمام یہ گو مرن پتن تے چھ پرد خیال تے زندہ آسن چھ نکا یم زندہ مستورات آسن تے من کوتا چھ پرد لحاظ تھاو تے من کوتا چھ پرد اہتمام کر فرمو کہ مسنون چھ ام ساتن تے مستورات قبر مزن ویلون امس جو پرد اہتمام تھاون اور ام ساتن امس مائتس تے قبر مزن تراوان اسو تم ساتن گس یہ پرن یس یہ تراون بول آس یہ گس ام ساتن پرن بسم اللہ بسم الله وعلى ملة رسول الله صلى الله عليه وسلم حديث ابن عمر رضي الله عنهما كرن بيان فرمون اذا وضعتم موتاكم في القبور يم ساتن تي پنن مايت اسو قبر مزن تراوان فقولوا تم ساتن اجو ونان بسم الله وعلى ملة رسول الله يشو حديث چن تمام كتاب يمزن كتب الستة شو خالي چن امام النسائي حديث آلن كه باقي چو تمام محدثينو يه حديث پنن كتاب اندر ذكر كرم بيچو افضل كي یم ساتن تی لہد مزن مایہ ترون لہد مزن گسی مایہ ترون دشنی سائیڈ اور ام پتن گسس پیت کن کی میچ ترول تھاون تاکہ ام سن یوزن بوت چھ ی روزی قبلس کو ی روزی قبلس کو یم زن قبر کھنن ول یا یم زن قبر مز وارن ول یم چھ سائر نی یم چیز پتہ اور ام پتن گسی لہد بند کرن چاہے تو سیرو سوتنی بند کریو بہتر گو کہ اگر میچو سیر اصل میچو سیر سچ روزن واریا زیادہ اصل اگر پتہ می سیتی تیس فاش وغیرہ ات لہد دمو تات مزن چھن کہن تہ پروا مگر سوال چھ مسلمان چھ اخر غور کرن مسلمان چھ کمرس مزن آسا 10 بائی 10 کمرس مس تم باوجود چھس باسا کہ می چھن جائے برابر مگر بچھس دبان یتھی اسا لہد مزن تراو نہ اس تھود وسنس موک نہ اس بہنس موک تم ساتن کیا منظر آ تم ساتن کس حال آس اور بیا گو کہ قبر مزن تراون وے چھ قبر تام برابر سوچ لہد مزن تہ سوچ می چھ تول تھاون وے تہ سوچ مگر سوال چھ یتھی می یم قبر تہ ون بند کرن سیرو سے پھر میرا وہاں پہ کون می کسی درکار مے کس بن مددگار مے کس کر تم ساتن مدد بکی مس کر زار پار تم ساتن نا سو زار پار وقت نا سو مدد وقت نا سو بے کن چیز وقت تم ساتن چھے پوچھتاش ات پوچھتاش پر اگر تو کامیاب گزیو اللہ تعالیٰ کر وسائر نے کامیاب اللہ تھوی پنن نظرن مز اللہ تھوی پنن دماغ اس مز آج چھے ایک سوار پگا چھے بے سوار پگا اچ بے سوسن ات اللہ دمز اللہ تعالیٰ کرن تمام امواتن مغفرت بے یون نیرن اللہ تعالیٰ تھین تمن تے محفوظ
سوال چھو کہ تابوتس مزن مایت دفن کرو تابوتس مزن مایت دفن کرو یہ مکروہ صندوقس مزن مایت دفن کرو یہ مکروہ اور ات مزن چھ اس کفارن سے تر مشابہت گسان تکا جمدن کافر چھ تم چھ صندوق نی مزن تم چھ صندوق ترا قبر یہ چھ مکروہ ہس یہ گس نہ کرن کہ الا جے ضرورت مگر یہ ضرورت اس مثلا من بہ کہ اگر کن ساتن اس خوف گو کہ اس قبرستان دریا وس نزدیک ممکن چھ بعض اوقات مزن چھ سہلاب یوان سچ قبرن تی نیوان سوچ قبرن تی نیوان اگر اس تم ساتن صندوقس مزن مایت تراون تہ چھ کان تہ حرج اتھے پڑھن چھ بیاکھ مسئلہ اوتروس کووڈ 19 چلان یمن تہ کووڈ 19 گو اللہ تعالی کرن سارنی یتی اور رج تمن اس صندوقس مزن تراون یہ اس وقت ضرورت یہ اس وقت نزاکت کان پرواہ چھ صندوقس مزن یہ مایت تراونس مگر علاج ضرورت مگر یہ ضرورت ہے بغیر ضرورت گس نی مایت صندوقس مزن تراون کی تکاز ام سیتن چا اس کفرن سیتن مشابہت گسا بے گس ہنا اخ شبر مانی گو اخ پاو گس رس کنن قبر کھنن یور ام موجو تکاز کن ساتن چ آب یوان قبرستان مس یہ گس قبر پیٹ پکن کی بلکہ یہ گس قبر سائیڈ سائیڈ نیرن یہ آو توے چیز بعض اوقات مزن یہ میز کھانا قبر تھودی پہم پچ سج دباوا آب دراما وغیرہ ام موجود تاکہ اگر کن ساتن آب وغیرہ قبرستان مزی یا اس نیرن قبر سائڈ اور یہ وات نائن امس مائتس کہیں تے نقصان مستحب چھو دفن کرت مستحب چھو دفن کرت کہ مسلمان گسن تھوڑا وقف کرن قبر پہ دفن کرت حس دفن کرت گسن مسلمان وقف کرن قبر پہ بے گسن امس صاحب قبر سن کر ام ساتن دعا کر اب اصل مقام یہ اب اصل وقت یہ میت کور میں لہج مزن تی بند ون چھس بہ پچ پہ تراوان اور ام پتن چھس پٹن پہ بہ میز تراوان فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک افراد چون مسی آسا تراوان افراد چون زندہ آسا قبر پہ اور یوری کران یہندن قدمن ہنس آواز چھ روب بوزناون امس میتس اب اس کا مطلب یہ ہے کہ اللہ تعالیٰ چنس روح تراون بے واپس بھائی وہاں پہ کون کسی تحت ایسے درکار تھا باسا کوشش کران تھا میت آئیس کوشش کران تھا میں بچائی تو میں کر تو مدد مگر تمہیں ایسے طاقت آواز آئیس بوزان نچو آئیسم میں ایسے مام آئیس مول آئیسم بوئی آئیسم مگر مدد کرنے والا کوئی نہیں امساتن چھین مددگار چھ کہیں امساتن اگر چھ مددگار چھ تیچی تی چھ دنیا اس مزن کو زندگی کتاب کھول چھ تو سپر چھ میں کیا کیا چھو آت کتاب مزن جمع کو رب فرمائے میں سپر پنی کتاب یہ چھ دنیا اس مزن کو بہمہ جات کتاب حساب یہ چھ پانے لے چھ اپنے ہاتھ سے جو آپ نے کتاب دنیا میں تحریر کی چاہے تم 54 صف ایسیا 900 صف ایسیا 14 صف ایسیا 200 صف ایسیا سکور پنی کتاب ایک ایک پیج ہمیں حساب پنی کتاب پر بہت سکوتا چھو کامیاب بہت میں نے کتاب مزن چھو ریا میں نے کتاب مزن چھو اخلاص تکے میں نے کتاب مزن چھو اپس میں نے کتاب مزن چھو بہتان میں نے کتاب مزن چھو بہتان درش میں نے کتاب مزن غیبت میں نے کتاب مزن فاش میں نے کتاب مزن بدکاری میں نے کتاب مزن لڑائی میں نے کتاب مزن بغض میں نے کتاب مزن حسد رب فرمائی اقرا کتابت بدپس میں نے ربا میں چھ پنی کتاب مزن حسد لکھمت میں چھ پنی کتاب مزن بہتان لکھمت میں چھ پنی کتاب مزن اپوز لکھمت میں چھ پنی کتاب مزن بدکاری لکھمت رب کپور کر چھت میں کامیاب مگر کیا سنتم یہند گہندن کتابن اوراق حسین و جمیلہ یہاں کتابن عبارت حسین و جمیل آ رب فرمائے تل ست پر کتاب رب فرمائے سپر کتاب پن یم سات بند یور پن کتاب پڑ مے حس پن کتاب لچمس ات تھو مے ناو کتاب زندگی ول بہ بوزنوت مے چھ پنہ کتاب مز نماز مے چھ پنہ کتاب مز توحید مے چھ پنہ کتاب مز روز مے چھ پنہ کتاب مز زکات مے حس چھ پنہ کتاب مز صداقت مے چھ پنہ کتاب مز دیانت مے چھ پنہ کتاب مز امانت داری رب فرمائے گژھ چھ کامیاب رب فرمائے چھو کامیاب مگر قبر مدن کس یہ چھت میں ساتھ انسان نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم فرمو کہ یم ساتن تو مید اسن قبر مدن تراوان ام سے جو ام ساتن دعا کرا بھائی یہ دعا کا مستحق ہے ام چھا ام اس دعا نو ضرورت نبی صلی اللہ علیہ وسلم فرمو کہ استغفروا لأخیکم صحابہ کرام فرمو اے میانیو ساتھیو کل سا امس پنیس بہسن خطر کریو دعا ام اسپنس بہ سن خطر کریو دعا واسالو له التثبيت بے اسا منجو ربس اللہ تعالی کو ثابت قدم تھاو کیا جز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبر پہ من گئی نے ز سیکنڈ دی قبر مزرا سے بول مت ز سیکنڈ گئی نے
وُنچہ أڑ میژے والان میژے دباوان بیلو سۭتۍ میژے تراوان نبی صلی اللہ علیہ وسلم فرمو تکیاز فإنه يسأل الآن تکیاز وُنکہ نہ أمس پوچھتا وُنہِ مول ہیرکنی بوے ہیرکنی پتر مام ہیرکنی یہ بنکنت کھڑا بنکنت کھڑا أمس مائتس گژھن کٔژ گنٹ چھ مائتس أسۍ یل تراوان أمس مائتس چھ أسۍ گنٹ تراوان پیٹھم تہِ یل منزم تہِ یل أمس چھ بہناوان رۄب کائنات زنگن واش کٔڑتھ یپٲرۍ کھڑا بعض اوقات منظر ڈکس بیہان گھر ات حیتس منچ لاہد من بہن رب کائنات ام پتہ دپان ون رب کش ون چون نبی کس اس ون دین کیا اس بھائی جواب کیا دیں اس کو جواب آج اسلام بہ ون میون دین اسلام تیل یل میں اسلام سی وفا کورمت مے کور ہمیشہ اسلام سی دگائی تو بے وفائی مے کپر کر کامیاب رب کائنات اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فرمو اس قبر مز کامیاب گو سو گو کامیاب اس قبر مز پھسو سو پھسو سو لوگ ام سات اگر قبر مز کا ناکام گو عثمان غنی اس نہ ہنت منگے ودان کے عثمان غنی اس نہ ہنت منگے ودان کے ام سات جناز اس پکراو مائت اس پکراو ٹھیکن پیٹ جناز مرد اس پکراو لوک اس پکراو یہ سب کیفیت عثمان غنی اس گسان راوی کرن بیان دبن عثمان غنی اس تے پت تتھے پر پکناوا یہ پر مائت اس پکراوا عثمان غنی سے پوچھا گیا رضی اللہ عنہ بھائی کیا بات ہو رہی ہے عثمان غنی چھ دیوان جواب دپن یہ ہے سو جائے یس اخرت چن مناجرن مدن گڈچ منزل چھ یت مزل چھ رب کائنات سوال پرسی کیا جواب دیں گے عثمان غنی جنتی تمس نے کا پروائی اس تم باوجود یو تی پنن غریبان نظر اس ہمو پنن غریبان دمو نظر احتساب کرو اللہ تعالی کرے تو تہ کامیاب رب کرے اس تہ کامیاب اللہ تعالی تھین تو تہ سلامت رب تھین اس تہ سلامت چونکہ ونچ واریا مسائل کہ اگر میت منتقل کرن آس اک شہر پٹ بیکس شہر ہیکو نا کرت کن اتے پڑھن چھ تعزیت کے احکام قبر ہند زیارت کے احکام اگر میں بے کن ساتن موقع ان شاء اللہ تم ساتن کر بھائی ونچ زن پڑھن تذکر اللہ تعالی تھین تو سارنے سلامت رب کرن تے سارنے کامیاب و کامران رب یہ اس یت فد بس اندر صحیح ون رت ون پروردگار تہ پٹ دیجے عمل کرن توفیق رب تہ پٹ دیجے عمل کرن توفیق واخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمد لله الحمد لله وكفى الصلاة والسلام على عباده الذين اصطفى اما بعد يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد اعوذ بالله من الشيطان الرجيم الم نجعل الارض كفاتا احياء وامواتا وقال تعالى ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد وبارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم عن الخلفاء الراشدين الأربعة أبي بكر وعمر وعثمان وعلي وأنصار الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم واخذل من أعرض عن دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم تعادلوا عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون بکر تو سرنی پنن عزیزن پنن شفیقن بزرگن کر گزارش کیا یم سن سان ماج کو بوزان آسن یت یور چودی وکنس آمت اللہ تعالیٰ سنس دربار اندر ربس کرو زار پار اور اس مزن چھ کہن تہ معصوم اس مزن چھ کہن تہ سو یمس تہ کان کوتہ اس کان لگزش اس مگر یہ اس معلوم کہ رب چھ غفور الرحیم رب چھ تواب الرحیم رب چھ توبہ قبول کرن آز منگو اس انشاء اللہ رب کر سانن تمام پتمن کن انداز درگزر اور یت یور تھاو ون ہس پنہ جائے یت روز حساس کان غلط چیز کرو پنہ کتاب مزن جمع کہ کان سو چیز یتن رب چھ ناراض گسن یت ناراض چھ گسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ کریں تو سارنی مسلمان کامیاب کامران ان شاء اللہ اگر رب کائنات اس آس کن سات یت حلقس مزن تہ حلقے نور باغس اندر تہ آس کن سات کان ورک شاپ امہ نہایو تاکہ یم زن غسل دن والے آسن خصوصاً تمنی کر بہ گزارش یم غسل دن والے آسن کفن والن والے آسن قبر مز ترا والے آسن تہند خطر کرو اخ ورک شاپ ان شاء اللہ تمن ہاو مائتس کت پڑھن غسل دن تمن ہاو کفنس کفن کت پڑھن چھ مائتس آسا والن یا قبر ان کیا کیا احکام وغیرہ چھ